گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ کہ شرح سود ءِ کمی، سیلاب تاوان ءُ I am F ءِ جائزہ ءِ سرا مضر انت۔ درملکی میڈیا چہ تران کنان ءَ گورنر اسٹیٹ بینک جمیل احمد ءَ گوشتگ کہ گران نہادی ءِ شرح کمیں وہد ءَ 5 بگر داں 7 درسد ہدف ءَ چہ گیش بیت۔ مجموعی وڑ ءَ مہنگائی مرکزی بینک ءِ ہدف ءَ بیت۔ سخت مانیٹری پالیسی ءَ مہنگائی ءِ کمی کلیدی کردار ادا کتگ۔ پاکستان مرچی افغانستان ءِ سرا ہاسیں ہفتمی ماسکو فارمیٹ دیوان ءَ شریک بیت۔ اے دیوان ءَ چین، ایران، افغانستان، بھارت، قزاقستان، کرغستان، ازبکستان ءُ تاجکستان ہم شریک بنت۔ دیوان ءَ افغانستان ءِ قومی مفاہمت ءِ دیمروی ءِ واستہ ممکنہ اقدامات ءُ افغانستان ءُ خطہ ءِ ملکانی نیام ءَ سیادی ءِ جتائیں پڑ ءِ دیمروی ءِ واستہ تبادلہ ہیال کنگ بیت۔ بحیرہ عرب ءَ موجود سمندری طوفان شکتی نزور بوگ ءِ سبب ءَ ڈی ڈپریشن ءِ صورت اختیار کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سمندری طوفان شکتی کراچی ءَ چہ لگ بھگ 960 کلومیٹر دور انت۔ محکمہ موسمیات ءَ اے ہم گوشتگ کہ اے طوفان آؤکیں 12 کلاک ءَ نزور بوان ءَ کم دباؤ ءَ بدل بیت۔ جعفر آباد ءِ شہر ڈیرہ لیار ءَ یک افسوسناک ویلے پیش اتکگ۔ یک پولیس ہیڈ کانسٹیبل ءَ بینک ءِ ڈیوٹی دئیگ ءِ نیام ءَ وتی ذاتی پسٹل ءَ چہ تیرگواری کنان ءَ وتکشی کتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس رستگ۔ لاش ڈی ایچ کیو اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ I S P R ءِ ردا ڈی جی لیفٹیننٹ جنرل احمد شریف ءَ گوشتگ کہ معرکہ حق ءَ بھارت مئے ہچ طیارہ دور نہ داتگ۔ درملکی جریدہ بلو مبرگ ءَ انٹرویو دیان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ کدی ہم حساب ءُ داد حقائق ءَ گوں لیب کنگ ءِ یا چیر دئیگ ءِ کوشش نہ کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءُ مسلم لیگ نون ءِ نیام ءَ گیش بوتگیں سیاسی کشیدگی کم کنگ ءِ واستہ دوئیں راہشونانی نیام ءَ رابطہ بحال کنگ بوتگ۔ اختلافات ءَ ہلاس کنگ ءِ واستہ پژدر ءِ جہد برجاہ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ما مدام گوں نیک نیتی ءَ مہلوک ءِ ہزمت کتگ۔ میاں استمانی اسلامک یونیورسٹی ملائیشیا ءِ نیمگ ءَ پی ایچ ڈی ءِ اعزازی ڈگری زورگ منی واستہ مزنیں شرپے۔ چار دہکاں گیش ما پنجاب ءِ مہلوک ءِ خدمت کتگ، نوں ملک ءِ مزن وزیر ءِ بستار ءَ مہلوک ءِ خدمت کنگ ءَ انت۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءَ گوشتگ کہ حکومت ورناہاں باعزت روزگار ءُ ماڑیانی دیمروی ءِ واستہ سرجمیں گام کنگ ءَ انت۔ شکیل قادر خان ءَ 3.5 ارب کلدار مالیت ءِ ریلائنسز انٹیگریشن ءُ سوشو اکنامک امپاورمنٹ پروگرام ءِ بنداتی مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ اے پروگرام بنداتی وڑ ءَ شش ضلعاں بندات کنگ بوتگ، ہما کہ تیوگیں صوبہاں داں وسعت دئیگ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلدیاتی گچینکاری ءِ درگت ءَ حلقہ بندی ءُ مردم شماری ءِ ہلاف دائریں آئینی درخواست خارج کنان ءَ الیکشن کمیشن ءَ وزارت انتخابی عمل سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءَ قرار داتگ کہ حلقہ بندی ءِ اختیار ایوک ءَ الیکشن کمیشن ءِ گورا انت۔ فیصلہ ءَ 2017 ءِ مردم شماری ءِ بنا حلقہ بندی ءِ ہلاف دلائل ہم مسترد کتگ۔ شکارپور ءِ دمگ سلطان کوٹ ءِ نزیک ریلوے ٹریک ءِ سرا زوردار تراک بوتگ۔ تراک ءِ نتیجگ ءَ جعفر ایکسپریس ءِ چار بوگی پٹری ءَ چہ در اتکگ انت۔ پولیس ءِ ردا ویل ءَ چہ دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ ءُ ٹرین ءِ آمد ءُ رفت عارضی وڑ ءَ معطل کنگ بوتگ۔ صوبہ ءِ دارالحکومت کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ شمالی دمگ ءَ سردی ءِ شدت ءَ گیشی بوتگ۔ سردی ءِ سبب کوئٹہ ءِ جتائیں دمگ سریاب روڈ، غوث آباد، سیٹلائٹ ٹاؤن ءَ ہوار ایدگہ دمگ ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ چہ شہری جنجالانی آماچ۔ ڈپٹی کمشنر کیچ ءَ تیوگیں ضلع ءَ جلسہ جلوس ءُ روانک ءِ انعقاد ءِ واستہ باضابطہ اجازت نامہ لازم قرار داتگ۔ اے بابت ءَ شنگ بوتگیں مراسلہ ءَ گوشگ بوتگ کہ کجام ہم تنظیم یا جماعت ءَ این او سی ءِ بغیر جلسہ یا روانک کشگ اجازت نہ بیت۔ ضلع انتظامیہ ءِ اجازت ءِ بغیر اجتماعات غیر قانونی تصور باں، ایشی ءِ ہلاف ترندیں کاروائی کنگ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ملائیشیا ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بین الاقوامی اسلامی یونیورسٹی ملائیشیا ءِ نیمگ ءَ چہ قیادت ءُ حکمرانی ءِ اعزازی پی ایچ ڈی ڈگری دئیگ بوتگ۔ مراگش ءَ ریاست پہینگ ءَ برجم دارگ بوتگ، اودا پہینگ ءِ ملکہ تنکو عزیزہ امینہ میمونہ اسکندریہ I T ءِ ڈگری داتگ۔ ملکہ ءَ مراگش ءَ تران کنان ءَ شہباز شریف ءِ عوامی خدمت، نظم ءُ ضبط ءُ بصیرت ساڑاتگ ءُ گوشتگ کہ آئی ءَ پنجاب ءَ چہ وزارت عظمیٰ ءَ داں مثالی قیادت ءِ مظاہرہ کتگ۔ پاکستان ءَ یک نیمگے آبادی گیش بوان انت، دومی نیمگ ءَ شہریانی دیمروی، صنعتی چست ءُ ایر ءُ طبی آسراتی ءِ کمی۔ کچرہ ءِ پیداوار بے کساس گیشی کتگ۔ یک حساب دادی ءِ ردا پاکستان ءَ سالی کساس 30 ملین میٹرک ٹن میونسپل سالڈ ویسٹ پیدا بوگ ءَ انت، بلے بدبہتی ءَ ویسٹ مینجمنٹ انچو موثر نہ انت کہ سرجم ءَ ایشی ءِ بندوبست ءَ بہ کنت۔ 7 اکتوبر 2023 ءَ بندات بوھوکیں طوفانی الاقصی آپریشن ءُ ایشی ءَ پد اسرائیل ءِ مشکتیں جنگ ءَ 2 سال سرجم بوتگ۔ اے جنگ ءَ نہ ایوک ءَ غزہ بلکیں سرجمیں خطہ ءَ باز تباہی بوتگ۔ اسرائیلی جارحیت ءِ نتیجگ ءَ تنیگت ءَ 67,000 ءَ چہ گیش فلسطینی شہید ءُ تقریباً 170,000 ءَ چہ گیش ٹپی بوتگ، وہدے کہ اسرائیلی ناکہ بندی ءِ سبب ءَ 20 لکھ ءَ چہ گیش مردم فاقہ کشی ءِ سرا لاچار۔